ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭكى كەچلىكى خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەر ئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا جۇدۇد ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلماقچىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئامېرىكا ئافغانىستاندىكى ۋەزىپىسىنى تاماملىغانلىقى ئۈچۈن ئەمەس، بەلكى مەغلۇپ بولغانلىقى ئۈچۈن ئافغانىستاندىن چېكىنىۋاتىدۇ. سوۋېت قىزىل ئارمىيىسىدىن دەل 30 يىلدىن كېيىن ئامېرىكا ئارمىيىسى ئافغانىستاندا مەغلۇپ بولدى. بۇ ئىككى دۆلەتنىڭ ھېچقايسىسى بۇ زېمىنغا ماس كېلىدىغان ھاكىمىيەتنى قۇرۇپ چىقالمىدى. ئافغانىستان ئەمەلىيەتتە قەبىلىلەر تۇپرىقى ھېسابلىنىدۇ. بۇ يەردە سەلەفىي دىنىي چۈشەنچە ھۆكۈمران تۇرىدۇ. سوۋېت ئىشغالىدىن كېيىن 40 يىل داۋاملاشقان ئىچكى ئۇرۇش سەۋەبىدىن ئافغانىستان تامامەن بىر خارابىلىككە ئايلىنىپ كەتتى. ئۇنداقتا بۇ دۆلەتتە دۆلەت قۇرۇش ئاسانمۇ؟ يەنى مودېرن ئۇلۇس دۆلىتى قۇرۇش ئاسانمۇ؟ ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزنى تېخىمۇ ياخشى چۈشەندۈرۈپ بېرىش ئۈچۈن تالىبان قانداق ئوتتۇرىغا چىقتى دېگەننى قىسقىچە بىر مەن بىر مەلۇمات بېرەي. 1979-يىلى 12-ئايدا ئافغانىستاندا ئارقا-ئارقىدىن سولچىل ھەربىي سىياسىي ئۆزگىرىشلەر بىلەن قۇرۇلغان كوممۇنىست بايراق كارمال ھاكىمىيىتىنىڭ چاقىرىقى بىلەن ئافغانىستاندا سوۋېت ئىشغالىيىتى باشلاندى. ئامېرىكا قىزىل ئارمىيەگە قارشى جىھاد روھى بىلەن كۈرەش قىلغان مۇجاھىد تەشكىلاتلارنى قورال ۋە پۇل بىلەن تەمىنلىدى. سەدر رۇستەم بولسا ئافغانىستاندا سەلەفىي دىنىي چۈشەنچىنى يايدى. ئافغانىستاندا مىلىتانت سىياسىي ئىسلام ئېقىملىرىنىڭكى پىلتىسىنى ياققان مۇنداق ئىككى مۇھىم ئامىللار دەپ قاراشقا بولىدۇ. بىرىنچىسى، 1979-يىلى باشلىغان ئافغان جىھادى. ئىككىنچىسى، 1979-يىلى ئوتتۇرىغا چىققان ئىران ئىسلام ئىنقىلابى. رۇسىيە ئافغانىستاندا مەغلۇپ بولۇپ، 1988-يىلى ئافغانىستاندىن رەسمىي چېكىنىپ چىقتى. مۇجاھىدلار ھاكىمىيەت تالىشىش ئۈچۈن ئۆزئارا ئۇرۇش قىلدى. تالىبان ھەرىكىتىنىڭ مەنبەسى پاكىستاندىكى ئافغان پەشتۇ كۆچمەنلىرىنىڭكى مەدرىسىلىرى بولۇپ ھېسابلىنىدۇ. پاكىستاندىكى تالىبان مەدرىسە سانى 1971-يىلى 900 ئەتراپىدا بولۇپ، 1988-يىلى 8000دىن ئېشىپ كەتكەن. بۇنىڭدىن باشقا، ئافغانىستان چېگراسىغا يېقىن رايونلاردا تىزىمغا ئالدۇرۇلمىغان مەدرىسىلەرنىڭ سانى 25 مىڭ ئەتراپىدا ئىدى. مۇجاھىدلار ئۆزئارا توقۇنۇشۇۋاتقاندا، تالىبان 1997-يىلىدىن باشلاپ باش كۆتۈرۈشكە باشلىدى. كېيىنچە ئەل قائىدە تەشكىلاتى بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلدى. 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن ئامېرىكا ئافغانىستاننى ئىشغال قىلدى. شۇنىڭدىن كېيىن تالىبان ئامېرىكا بىلەن دەل 20 يىل ئۇرۇشتى. لېكىن ئامېرىكا ئافغانىستاندا ئافغانىستان جۇمھۇرىيىتى دەپ ئاتىلىدىغان دۆلەت ۋە ئارمىيەنى قۇردى ياكى ھۆكۈمەت ۋە ئارمىيەنى قۇردى. لېكىن ئافغانىستان ئىسلام ئەمىرلىكى دېگەن نامنى ئۆزىگە قويغان تالىبان دۆلەتنىڭكى مەكتەپلىرىنى، دوختۇرخانىلىرىنى، سوتلىرىنى ياكى ئەدلىيە ئورگانلىرىنى تاقىۋەتتى. ئاياللارنى بولسا چۈمبەل تاقاشقا مەجبۇر قىلدى. ئاياللارنى ئاممىۋى سورۇنلاردىن ياكى ئاممىۋى ئورۇنلاردىن چىقىرىشقا مەنئى قىلدى. 2020-يىلى تالىبان بىلەن ئافغان ھۆكۈمىتى دوھادا كېلىشىپ، ئوق چىقىرىشنى توختىتىش كېلىشىمىنى ئىمزالاشتى. ئامېرىكا ۋيېتنامدىن كېيىن ئىككىنچى قېتىم يەنە ئافغانىستاندا ئېغىر زەربە يېگەن بولدى. رەسمىيەتتە 300 مىڭ بولغان ئافغان ئارمىيىسى ياللانما بىر گۇرۇھ ئىدى. ئوفىتسېرلىرى تامامەن بۇلاڭچى ئىدى. يېڭىلىنىشى ناھايىتى تەبىئىي ئىدى. تالىبان ئەلۋەتتە دۇنيا دۆلەتلىرىنىڭكى ئۆزىنى ئېتىراپ قىلىشىنى خالايدۇ. مەسىلەن، تالىبان باياناتچىلىرىدىن سۇھەيل شاھىن BBCنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، مۇنداق دېدى: «ئاياللار چۈمبەل تاقىشى كېرەك، لېكىن بىز بۇنى شەرت قىلمايمىز. شەرت قىلمايمىز، ئاياللار يالغۇز سىرتقا چىقسا بولاۋېرىدۇ.» تالىبان ھەممە ئافغاننىڭكى قېلىشىنى دەۋاتىدۇ. چۈنكى تالىبان دۆلەتنى باشقۇرۇش ئۈچۈن ئىختىساسلىق ۋە دىپلومالىق كىشىلەرگە ئېھتىياجى بار. تالىبان باياناتچىلىرىدىن يەنە بۇ زاھىبۇللا مۇجاھىد مۇنداق دېدى: «تۈركىيە بىزگە ئەسكەر ئەمەس، دوختۇر ئەۋەتسۇن، ئىنژېنېر ئەۋەتسۇن» دېگەن گەپلەرنى قىلدى. قىسقىسى، تالىبان ھازىرقى زامان تىپىدىكى ئۇلۇس دۆلەتنى باشقۇرالامدۇ؟ يوق. تالىبان سىياسىي كۈچ سۈپىتىدە مەۋجۇتلۇقىنى ساقلاپ قېلىش ۋە خەلقئارادا مەشرۇ، يەنى قانۇنلۇق ھۆكۈمەت بولۇش ئۈچۈن خەلقئارا قانۇن تۈزۈم ۋە تەرتىپكە رىئايە قىلامدۇ ياكى مەجبۇر بولامدۇ؟ قەبىلە تۇپرىقى دەپ ئاتىلىدىغان بۇ زېمىندا مودېرن مەنىدىكى جەمئىيەت ۋە ئۇلۇس دۆلەت بەرپا قىلىش ئاسانمۇ؟ دۇنيا دۆلەتلىرى بۇرۇن تېررورلۇق تەشكىلاتى دەپ ئاتىغان تالىباننى ئېتىراپ قىلامدۇ؟ يوق. ھەممىدىن مۇھىمى، خىتاي نېمە ئۈچۈن تۇنجى بولۇپ تالىبان ھۆكۈمىتىنى ئېتىراپ قىلىدىغانلىقىنى جاكارلايدۇ. ئەگەر خىتاي ئېتىراپ قىلسا، خەلقئارا ئورگان ۋە قانۇن مۇئەسسەسىلىرى تەرىپىدىن قانداق بىر تەرەپ قىلىنىدۇ ياكى جازاغا ئۇچرامدۇ ياكى باشقىچە بىر ئۇسۇل قوللىنامدۇ؟ خىتايغا ئەگىشىپ باشقا دۆلەتلەرمۇ تالىباننى ئېتىراپ قىلامدۇ؟ ئەزىز كۆرۈرمەنلەر، بىز يۇقىرىدا دەپ ئۆتكەن سوئاللارغا جاۋاب بېرىشكە تىرىشىمىز. ئەركىمان، ئالدى بىلەن مەن تالىبان ھەققىدە قىسقىچە مەلۇمات بەردىم. تالىباندىن ئىبارەت بۇ تەشكىلاتنى ياكى بىر سىياسىي كۈچنى خەلقئارادا ئېتىراپ قىلىشقا ئېرىشەمدۇ يوق؟ ئۇنىڭدىكى باشقا سوئاللارغا ئۆتسەك. تەبىئىي، تالىبان بىر جامائەت تەشكىلاتى. ئەمما جامائەت تەشكىلاتى بىزنىڭكى بىلگەن ئۇلۇس دەۋلەتنى قۇرۇپ چىقىدىغان بىر قۇرۇلمىغا چۈشمەيدۇ. شۇنىڭغا جامائەت تەشكىلاتىندىن بىر ئۇلۇس دەۋلەتنىڭ زېھنىيىتىنى قازىنىش لازىم. ئەگەردە ئۇنى قىلالمىغان تەقدىردە پۈتۈن ئافغانىستان خەلقىنى بىر ھاكىمىيەت، بىر مەجلىستە، بىر ھۆكۈمەتتە بۇلارنى ئىدارە قىلغىلى بولمايدۇ. بىرىنچى قېتىمكى بۇ تالىبان ھاكىمىيىتى بىراز جامائەتچىلىك كۈچلۈكتى. شۇنىڭغا بولۇپمۇ شىمال رايونلارنى بەك ياخشى كونترول قىلالمىدى. شۇنىڭ بۇدا ئەمدى نۇرغۇن بەياننامىنى ئېلان قىلىۋاتىدۇ. خۇددى بىر ئۇلۇس دەۋلەت قۇرىدىغان بىر ئىشارەتنىمۇ بېرىۋاتىدۇ. ئەمدى بەزىلىرى دەيدۇ، بۇ تالىباننىڭ گېپىگە ئىشەنمەسلىك لازىم، چۈنكى بۇلار دېگەنلىرىنى قىلمايدۇ. خەلقئاراغا بەرگەن سۆزىنىمۇ ئىجرا قىلمايدۇ دەپ دەۋاتقانلار بار. ئەمما بەلكىم ئۆزگىرىپ قېلىشىمۇ مۇمكىن ئەمدى. ئەگەردە ھازىرقى مۇشۇ باياناتىدا دېگەن ئاشۇ گەپلەرنى، مىسالغا، پۈتۈن مىللەتلەرنى تەڭ باراۋەر قارايدىغانلىقى، ئايال كىشىلەرنىڭ ھەقلىرىنى بېرىلىدىغانلىقى ۋە ئىقتىساد تەرەققىياتى بىلەن بىرلىكتە ئافغانىستاننى گۈللەندۈرۈپ، بۇ تەرەققىياتنى قوغدايدىغانلىقىنى دەۋاتىدۇ. ئەگەردە مۇشۇنداق بىر پىكىر بولغان بولسا، قۇرالايدۇ. بۇ بىر. ئىككىنچىسى، ئەمدى بۇنداق بىر ھاكىمىيەتنى قۇرغاندىن كېيىن باشقا دەۋلەتلەر بۇنى قوبۇل قىلامدۇ؟ يەنى بىر دەۋلەت دەپ قوبۇل قىلامدۇ؟ خەلقئارا مۇناسىۋەتلىرىدە بىر تۈزۈم بار. خەلقئارا مۇناسىۋەتتە بىر سىستېما بار. خەلقئارا مۇناسىۋەتتە شۇنداقلا قانۇنلار بار. خەلقئارا قانۇن. مۇشۇلارغا ماس كەلگەن چاغدا ئۇنىڭدىن كېيىن خەلقئارا بۇ تالىبان ھاكىمىيىتىنى، مانا ئىككىنچى ھاكىمىيىتىنى بىر ئۇلۇس دەۋلەت دەپ قوبۇل قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ بىلەن دىپلوماتىيە مۇناسىۋەتنى قۇرۇشقا باشلايدۇ. بۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن تالىبان ھاكىمىيىتىنى رەسمىي قۇرغان بولىدۇ. پەقەت غەرب دەۋلەتلەر تالىبان ھاكىمىيىتىگە بولغان بەزى گۇمانلىقلار بار. رۇسىيە ۋە خىتايدەك دەۋلەتلەر تالىبان ۋە بولۇپمۇ ئافغانىستان بىلەن بولغان بەزى مەنپەئەت مۇناسىۋىتىدىن تۈپەيلى ئۇلارنى قوبۇل قىلىشنىڭكى ئېھتىمالى بار دەۋاتىدۇ. شۇنىڭغا مانا خىتاي كابۇلدىكى ئەلچىلىكنى تامامەن يېپىۋەتمىدى. رۇسىيە ئوچۇق تۇتتى. دېمەككى، ئاۋۇ باشتىكى ئافغانىستان ھۆكۈمىتى كېتىپ قالسا، ماۋۇ تالىبان ئافغانىستان ھۆكۈمىتى بىلەن دىپلوماتىيە مۇناسىۋىتىنى داۋام قىلىمىز دېگەن بىر مانانىمۇ بېرىۋاتىدۇ. ھەمدە مىسالغا، خىتاينى مىسالغا ئالساق، تالىبان مۇشۇ تېررورىزمدىن يىراق تۇرۇش لازىم. تېررور دېگەن بۇ رادىكال چۈشەنچىدىن يىراق تۇرۇپ ۋە نورمال بىر دەۋلەتلەردەك ھەرىكەت قىلىش لازىم. ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسىگە خىتاينىڭكى تەلەپ قىلغان شەكلىندە بىر سىياسىتىنى ئوتتۇرىغا قويۇش لازىم دەيدۇ. يەنى شەرقىي تۈركىستانلىقلارنى قوللىمايسەن دېگەن گەپ ئەمدى. ئەگەردە بۇنداق بىر تەلەپلەرنى قىلىپ بەرمىسە تالىبان ھۆكۈمىتى، ۋاقتىدا خىتايمۇ تونۇمايدۇ ئۇنى. تونۇمىسا، ئۇ ۋاقتىدا تالىبان ھاكىمىيىتى رايوندا يالغۇز قالىدىغان ئەھۋال بولىدۇ. يەنە بىر ئەھۋال بار. ئافغانىستان خەلقىنىڭ ئۆزىمۇ تالىبان ھاكىمىيىتىگە بەك ئىشىنىپ كەتمەيۋاتىدۇ. شۇڭلاشقا ئايرودرومدا قېچىپ يۈرگەن ئۇ كۆرۈنۈشلەرنى شۇنىڭغا كۆرۈۋاتىمىز. شۇنىڭغا ئىران، تۈركىيە، نۇرغۇن دۆلەتلەرگە كۆچمەنلەر قېچىۋاتىدۇ. يەنى دېمەككى، بۇ تالىبان ھاكىمىيىتى بىزگە، ھاكىمىيەت بېشىغا ئۆتسە، بىزگە كۈن يوق دېگەن چۈشەنچىدە. ئۇنىڭدىن باشقا، بۇ ئافغانىستان خەلقىنىڭ ئىچىدە، بولۇپمۇ مانا شىمال تەرەپتىكىلەر، مىسالغا تاجىك، بۇ ئافغانىستاندا پەشتۇندىن كېيىن كۈچلۈك بىر مىللەت دەيلى. ئۇنىڭدىن كېيىن ئۆزبەك، تۈركمەن، ھازارا دېگەندەك نۇرغۇن مۇشۇنداق كۈچلۈك مىللەتلەر بار. بۇلار تالىبان ھاكىمىيىتىندە يەر ئالامدۇ، ئالمامدۇ؟ تالىباننىڭ دەۋاتقان ھەممە مىللەتنى، ھەممە دىنداشلارنى ۋە باشقا دىندىكىلەرنىمۇ مۇشۇ ھۆكۈمەتكە بىرلىكتە بىرلەشمە ھۆكۈمەت بولىدۇ دەۋاتىدۇ-يۇ. ئەمما ئەبەقە دېگەن مىللەتلەر قانداق قارايدۇ بۇنىڭغا؟ ھازىردىن باشلاپلا تاجىكىستانغا يېقىن بولغان ئۇ رايوندا، يەنى ئافغانىستاننىڭ ئىچىدىكى پەنجشىر دېگەن رايون ھازىردىن باشلاپلا ماۋۇ تالىبان ھاكىمىيىتىگە مەيدان ئوقۇشقا باشلىدى. ئەگەردە ئۇنىڭغا ئۆزبەكلەر، تۈركمەنلەر، باشقا مىللەتلەرمۇ قېتىلغان تەقدىردە، يەنە مۇشۇ شىمال رايونلارنى كونترول قىلالمايدىغان ۋە تالىبان ھاكىمىيىتى بۇلارغا قارشى، ئەگەردە يەنە پەشتۇنچىلىق قىلىدىغان بولسا، ئۇ ۋاقتىدا بۇ ئافغانىستاننىڭ ئىچىدىمۇ باشقۇرالمايدۇ ۋە شۇنداقلا ئەبەقە دېگەن ئۇلۇس دۆلەتنى بەرپا قىلىشمۇ ئۇنداق ئاسان توختىمايدۇ. شۇنىڭغا تالىباننىڭكى بۇنىڭدىن كېيىن ئېلىپ بارىدىغان سىياسىتىنىڭ نېمىلىكى بۇ يەردە مۇھىم. گەرچە ھازىر دوھادا سۆزلىشىۋاتىدۇ بۇلار، مۇزاكىرە قىلماقچى. ئۇ يەردىن بەلكى بىر قارار چىقىشى مۇمكىن. ئاشۇ قارارغا قاراپ ئەمدى تالىبان ئۇ قارارنى قوبۇل قىلىپ، ئىجرا قىلامدۇ، قىلمامدۇ، ئاشۇلارغا قاراپ، تالىبان ھاكىمىيىتى بىر ئافغانىستان ھۆكۈمىتى بولالامدۇ، بولالمامدۇ دېگەننى بىراز ئېنىق جاۋاب بېرەلەيمىز. بۇ يۇقىرىدا دەپ ئۆتكەنلىرىڭىزدىن ئەمەلىيەتتە بىر مودېرن ئۇلۇس دۆلەتنىڭكى ئىزاھاتى ياكى يەشمىسىنىمۇ بىلىۋالغىلى بولىدۇ. ئەمما سىز قىسقىچە مودېرن ئۇلۇس دۆلەتنىڭكى بىر ئالاھىدىلىكىنى، خاراكتېرىنى بىر كەڭ كۆرۈرمەنلەرگە دەپ بەرگەن بولسىڭىز. بۇ ئاسىيا ياكى شەرقىي دۇنيانىڭكى بىر ئۇقۇمى ئەمەس. بۇ ئۇقۇم مۇشۇ ياۋروپا مەركەزلىك ئوتتۇرىغا چىققان بىر ئۇقۇم. شۇڭاشقا بۇ ياۋروپانىڭكى تارىخى بىلەنمۇ مۇناسىۋەتلىك، تەرەققىياتى بىلەنمۇ مۇناسىۋەتلىك. ياۋروپامۇ بۇرۇن مۇشۇ مۇقەددەس روما ۋە ھابسبۇرگ دېگەن سۇلالىگە باغلانغان فېئودال دۆلەتلەر. 1648دە بۇ 30 يىل دىنىي ئۇرۇشتىن كېيىن بىر بۈگۈنكى گېرمانىيە ۋېستفالىيە دېگەن رايوندا بىرلىكتە كېلىپ بىر كېلىشىمنى ئىمزا قىلدى. بۇ كېلىشىمدە ئەبەقە دېگەن فېئودال دۆلەتلەر ئۆز ئالدىغا مۇستەقىل بولغانلىقىنى، ئۆزىنىڭكى دۆلەتنىڭكى چېگرالىرى بولغانلىقىنى ۋە دۆلەت بىلەن دۆلەتنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتنى بۇنىڭدىن كېيىن ئاشۇ ھابسبۇرگ سۇلالىسىگە ياكى قۇتسال، نېمە، مۇقەددەس روما ھاكىمىيىتىگە سورىمايلا ئۆزلىرى ھەل قىلالايدىغانلىقىنى، يالغۇزلا دىنىي مەسىلىسىندە بەلكى مەركەزگە قارايدىغانلىقىنى، ئەمما شۇنداق بولسىمۇ بەزى فېئودال دۆلەتلەر ئۇنىڭغىمۇ بەك بويسۇنمىدى. ۋە دۆلەتلەر ئارىسىندىكى بۇ مۇناسىۋەتنى بىر دىپلوماتىيە دېگەن بىر ئۇسلۇب بىلەن داۋام قىلىدىغانلىقىنى، دۆلەتلەر قارشىلىقلا بىر-بىرسىگە ئەلچى ئەۋېتىدىغانلىقىنى ۋە ئەلچىخانىلارنىڭكى، ھەر قارشىلىقلا ئەلچىخانىلارنىڭ قۇرۇلۇپ چىقىشىنى، دۆلەتلەر ئارىسىندىكى جەڭ ئۇرۇشنى بۇنىڭدىن كېيىن ھابسبۇرگ ئائىلىسىدىن سورىمايلا ئۆزلىرى قارار بېرەلەيدىغانلىقىنى دېگەندەك سىياسىي، ئىقتىسادىي، جەمئىيەت، خەلقنىڭكى ياشايىشى، تۇرمۇشلار ھەممىسى ئۆز ئالدىغا مۇستەقىل بولىدۇ دېگەننى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، 16-ئەسىردىن ئېتىبارەن ئوتتۇرىغا چىققان ئىگىلىك ھوقۇق دېگەن بىر ئۇقۇم بار. مۇشۇ كېلىشىم بىلەن بىرلىكتە بۇ ئۇقۇم ئاساسەن مۇشۇ فرانسىيەدە تەرەققىي قىلدى. 17-18-ئەسىرلەردە بۇ ئىگىلىك ھوقۇقنىڭ مۇھىملىقىنى ئوتتۇرىغا قويۇش بىلەن بۇ خەلقنىڭكى تەڭ باراۋەرلىكىنى بۇ يەردە جاكارلىغاندىن كېيىن، فرانسىيەنىڭكى باشتىكى بىر تەرەققىياتى بىلەن بىرلىكتە، يەنى فرانسىيەدە ياشانغان بىر ئىنقىلاب بار. بۇ ئىنقىلاب 1789دا مەيدانغا كەلدى. بۇ ئىنقىلاب بىلەن فرانسىيەنىڭكى پادىشاھلىق يىقىلىدۇ ۋە بۇنىڭ يىقىلغان يېرىگە بىر جۇمھۇرىيەت قۇرۇلىدۇ. شۇنىڭغا خەلق ئۇندىن ئەۋۋەل پادىشاھنىڭ خەلقى ئىدى. يەنى بىر سۇلالىنىڭ خەلقى ئىدى. بۇ ئىنقىلابتىن كېيىن خەلق گراژدان، يەنى جۇمھۇرىيەتنىڭ گراژدانى بولدى. جۇمھۇرىيەت دېگەن گەپ خەلق بىلەن باشقۇرۇلىدىغان بىر ھاكىمىيەت دېگەن گەپ. ئەمما فرانسىيەدە بۇ مەيدانغا كەلگەن ۋاقتىدا بۇ تەرەققىيات نۇرغۇن دۆلەتلەر ئەنسىرەشكە باشلىدى. چۈنكى نۇرغۇن ياۋروپادىكى ئۇ مەن دېگەن فېئودال دۆلەتلەر، بۇلار ھەممىسى كۆپى پادىشاھلىق دۆلەت. شۇنىڭغا پادىشاھلىقنى ئالدۇرۇۋېتىپ، جۇمھۇرىيەت قۇرىدىغان ۋە ئۇلۇس دۆلەتكە ئايلىنىدىغان بىر ئىش باركەن دەپ، باشتا فرانسىيەگىمۇ قارشى چىقتى. كېيىن بۇ بىر ئېقىمغا ئايلانغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ ياۋروپادا بىر نېيشن، بىر دۆلەت قۇرىدۇ دېگەن بىر قائىدىنى ئوتتۇرىغا قويدى. يەنى بىر مەيلى قايسى مىللەت بولسۇن ۋە ياكى بىر دىنىي جامائەت بولسۇن، ياكى تىلدىن، تىل ئوخشىماسلىقتىن ئايرى-ئايرى گۇرۇپپىلار بولسۇن، بۇلار ھەممىسى بىر جۇغراپىيەدە ياشىغاچقا، بۇ مىللەتلەرنىڭ ھەممىنى يىغىپ، ئومۇمىي بىر ئىسىم قويۇش. يەنى بىر جۇغراپىيەنىڭكى مىللىتىنىڭكى ئومۇمىي ئىسمى فرانسىيەلىق بولىدۇ، برىتانىيە بولىدۇ، ئامېرىكا بولىدۇ دېگەندەك، مۇشۇنداق بىر ئۇقۇم يەرلەشكەندىن كېيىن پۈتۈن ياۋروپا ۋە غەرب دۆلەتلەرگە يېيىلىشكە باشلىدى. ۋە بۇ ياۋروپانىڭكى مەيلى تېخنولوگىيە جەھەتتىن، بىلىم، ئىلىم جەھەتتىن، سەنئەت جەھەتتىن، پەلسەپە جەھەتتىن ھەر ساھەدە يۈكسەلگەچكە، بۇلارنىڭكى بۇ ئۇلۇس دۆلەت مودېلى پۈتۈن دۇنياغا يېيىلىشكە باشلىدى. ئاسىيادا بىرىنچى بولۇپ بۇنى قوبۇل قىلغان ژاپونىيە بولدى. خىتايمۇ مۇشۇنىڭغا قاراپ، مانچۇر ئىمپېرىيەسىمۇ مۇشۇنىڭغا قاراپ ماڭىمەن دەپ، 1910-يىلدا رەسمەن مۇشۇ يولغا ماڭغانتى، ئەمما بىر يىل بولمايلا مانچۇر ئىمپېرىيەسى يىقىلىپ كېتىدۇ. بۇنىڭ يېرىگە بۇ خىتايلارنىڭ قۇرغان، يەنى مانچۇرلارنىڭ ئەمەس، خىتايلارنىڭ قۇرغان دۆلەتنىمۇ جۇمھۇرىيەت دېدى. بۇ جۇمھۇرىيەتمۇ ئۇلۇس دۆلەت مودېلىنى ئالغان. ۋە شۇنداقلا بىرىنچى دۇنيا ئۇرۇشى ۋە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ئافرىقىدا، لاتىن ئامېرىكىدا، ئاسىيادا نۇرغۇن دۆلەتلەر مۇستەقىل بولدى. ھەممىسى مۇشۇ ئۇلۇس دۆلەتنىڭ مودېلىنى قوبۇل قىلدى. 1921-23تىكى ئۇ جەرياندا تۈركىيەنىڭ قۇرغان دۆلىتىمۇ ئۇلۇس دۆلەت مودېلىنى ئالغان بولدى. مىسالغا، ئوسمانلىدىن قۇتۇلۇپ، ئەرەبلەر ئۆزىنىڭ دۆلىتىنى قۇرۇشقا تىرىشتى. ئەسلىندە مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۈممەت نامىندا، يەنى ئۈممەتنىڭكى ياراتقان مودېلى بىلەن دۆلەت قۇرۇش لازىمدى، ئەمما بۇلارمۇ ئايرى-ئايرى دۆلەتلەرنى قۇردى. جىددىي مۇنداق قارايدىغان بولساق، بۇلارمۇ بىر ئۇلۇس دۆلەت مودېلى بىلەن قۇرۇلدى. ئۇلۇس دۆلەت مودېلىنىڭكى بىر ئالاھىدىلىكى، جۇغراپىيە، يەنى چېگرا ئېنىق بولىدۇ. چېگراغا چېقىنىش، دۆلەتكە ھۇجۇم قىلىش، تاجاۋۇز قىلىش دېگەن ماناغا كېلىدۇ. شۇنىڭغا جەڭنىڭ بىر سەۋەبى بولۇپ قالىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ زېمىندا ياشىغان خەلق ۋە بۇ زېمىننى، توپراقنى، خەلقنى باشقۇرىدىغان بىر ھاكىمىيەت. بۇ ئۈچ نېمە، تۈرك بۇ دۆلەتنى تۇتۇپ تۇرىدۇ. ۋە دۆلەتنىڭكى مەنپەئەتى ھەممە نېمىدىن ئۈستۈن بولىدۇ. ئاساسەن دۆلەتنىڭكى خەۋپسىزلىكى، بۇ خەۋپسىزلىك يالغۇزلا دۈشمەنگە قارشى خەۋپسىزلىك ئەمەس، ھەر ساھەدىكى خەۋپسىزلىك. ئۇنىڭدىن كېيىن بۇ خەلقنىڭكى باياشات ياشىشى ۋە خەلقنىڭكى، دۆلەتنىڭكى تەرەققىياتى، بۇلار ئاساس مەنپەئەت بولىدۇ. بۇ مەنپەئەتكە توغرا كەلگەن ھەر قانداق سىياسەت، تاشقى، ئىچكى سىياسەت بولسۇن، بۇلار ھەممىسى توغرا بولىدۇ. ئەگەردە بۇ ئاساسىي مەنپەئەت، مىللىي مەنپەئەتكە توغرا كەلمىگەن ھەر قانداق ئىش، ئۇلار ھەممىسى ۋاتان خائىنلىق شەكلىندە يۇقىرى مەھكىمىدە سوتلىنىدۇ ۋە ئىدام قىلىنىدۇ. بۇنى قەيەردىن كۆرەلەيمىز دېگەندە، مۇشۇ دەۋلەتلەرنىڭكى ئاساس قانۇنىدا كۆرەلەيمىز. ئاساس قانۇننىڭكى بىرىنچى 5-ماددىغىچە ياكى بەزى دەۋلەتلەر بىراز ئارتۇق قويدى، 10-ماددىغىچە دەيلى. مۇشۇ دەۋلەتنىڭ قانداق بىر دەۋلەت بولغانلىقىنى كۆرسىتىدۇ، يەنى ئۇلۇس دەۋلەتنىڭ ئالاھىدىلىكى. شۇنىڭغا مۇسۇلمانلار، 50 نەچچە مۇسۇلمان دەۋلەت بار، ھەممىسى ئۇلۇس دەۋلەت بولغاچقا، ئۈممەتچىلىك كۆز قاراشى بىلەن قالغان مۇسۇلمانلارغا قاراپ كېتەلمەيدۇ. ئۇلارغا ھېسداشچىلىق بىلدۈرەلمەيدۇ. ۋە ئۇلارغا ھىمايە قىلالمايدۇ. قىلالىغانلار شۇ مۇسۇلمانلار بىر-بىرىگە قىلىدۇ، ئەمما دەۋلەتلەر بىر-بىرىگە قىلالمايدۇ. بىر دەۋلەت يەنە مۇسۇلمان بىر خەلقىگە قىلالمايدۇ. ۋە بۇنىڭغا ئوخشاش، يەنى بىر ئۈممەتنى بۆلۈۋەتكەندەك، يەنى چۈشۈرۈۋەتكەندەك، بىر ئىمپېرىيەنىمۇ ئاشۇنداق چۈشۈرۈۋەتكەن. مىسالغا دەيلى، ئاۋسترىيە ۋېنگرىيە ئىمپېرىيەسى بار. ئۇلاردا كۆپ مىللەت بولغاندىكىن، ھەر بىر مىللەت مەن ئۆزۈمگە بىر ئۇلۇس بولىمەن دەپ، ئاشۇنداق ئۆزىنىڭكى چېگرالىرى بار تەبىئىي. ئاشۇنداق قۇرغاچقا ئانى چۈشۈرۈۋەتتى. ئوسمانلى دەۋلىتىنىمۇ ئاشۇنداق قىلىپ چۈشۈرۈۋەتتى. ئەسلىدە خىتاينىمۇ ئاشۇنداق، مانچۇر ئىمپېرىيەسىنىمۇ ئاشۇنداق چۈشۈرۈلگەن، ئەمما كېيىنكى دەۋلەتنى قۇرغان ئەبەيمەن دېگەن خىتايلارنىڭ قۇرغان جۇمھۇرىيىتى مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى ھەم توپرىقىغا، ھەم شۇ مىللىتىگە، ھەممىسىگە ۋارىسلىق قىلىپ، ھەممىسى ئومۇمىي بىر دەۋلەت دەپ قۇردى. شۇنىڭغا ھازىرغىچە بەزى تەتقىقاتچىلار مۇشۇ خىتاينى بىر ئۇلۇس دەۋلەت دەپ كۆرمەيدۇ. ئۇنى يالغۇزلا بىر كۈلتۈرنىڭكى سىياسىي كۆرۈنۈشى، بىر مەدەنىيەتنىڭكى سىياسىي كۆرۈنۈشى دەپلا قارايدۇ. بەزى خىتاي تەتقىقاتچىلارمۇ دەيدۇ، ئۇلۇس دەۋلەتلەشەلمىگەن، چالا قالغان بىر دەۋلەت دەپمۇ كۆرسىتىدۇ. يەنى ئىمپېرىيە دەۋلەتنى ياساپلا بىر ئۇلۇس دەۋلەت بولۇۋالغان دەپ. شۇنىڭغا بۇ ئۇلۇس دەۋلەتنىڭكى بۇ ئېقىمى 300-400 يىلدىن بېرى بار. ئەمدى ئۇلۇس دەۋلەت بولمىسا نېمە بولىدۇ دېگەندە، خەلقئارا مۇناسىۋەتكە كىرەلمەيسەن. چۈنكى خەلقئارا مۇناسىۋەتتە چوقۇم بۇ ئۇلۇس دەۋلەت بولۇش لازىم. مىسالغا دەيلى، خەلقئارا مۇناسىۋەتتە، مىسال، خەلقئارانى ئىنتېرنېشنال دەيدۇ. ئۇ يەردە نېيشن دېگەن گەپ بار، يەنى ئۇلۇس. ئۇنىڭدىن كېيىن بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى دەپ تەرجىمە قىلىمىز. ئەسلىندە بىرلەشكەن نېيشنلەر دېگەن گەپ. يەنى نېيشن بولغانلار ئاشۇ يەرگە ئەزا بولىدۇ. يەنى بۇ خەلقئارادا سەن بىر دەۋلەتنى، ھاكىمىيەتنى قۇرۇپ، ئەگەردە نېيشن سۈپىتىڭ بولمىسا، نېيشندەك قۇرۇلما بولمىسا ۋە ماھىيىتى بىلەن مەزمۇنىمۇ نېيشن بولمىسا، باشقا دەۋلەتمۇ سېنى قوبۇل قىلىپ كېتەلمەيدۇ. ۋە ئۇ مۇناسىۋەتنىڭكى تورىغا كىرەلمىگەچكە، سېنىڭكى تاشقى سىياسەتتە ياكى تاشقى مۇناسىۋەتلەردە قولغا چۈشۈرىدىغان مەنپەئەتلەرنىمۇ چۈشۈرەلمەيسەن. مۇشۇنداق قىيىنچىلىقلىرى بار. بۇ بىر قائىدە ئەمدى. بويسۇنساق ئىشقا يارايدۇ، بويسۇنمىساق ئىشقا زىيان بولىدۇ. ئۇنداقتا تالىبان بۇ ھەقىقىي ياكى مودېرن مەنىدىكى ئۇلۇس دۆلەت بولۇش ئۈچۈن ھەر ساھەدە، مەسىلەن، ئىقتىسادتىن سىياسەت، ھەتتا دىنىي چۈشەنچىدىن بۇ ئىجتىمائىي ساھەگىچە، ھەر ساھە، ھەتتا سەنئەتكىچە، بىلىمگىچە ھەر ساھەدە زور دەرىجىدە ئىسلاھات ئېلىپ بارالسا، ئاندىن خەلقئارادىكى بۇ، بولۇپمۇ غەرب دۆلەتلىرىنىڭكى ئېتىراپ قىلىشقا، بەلكىم ئېرىشىش قىلىش مۇمكىن دېگەن خۇلاسىگە كەلسەك بولامدۇ؟ ھە، توغرا، ئاشۇنداق دېگىلى بولىدۇ. مىسالغا تالىبان ئىسلام، ئىسلامىي ئەمىرلىكلىرى دەپ مۇنداق بىر دەۋلەت قۇرسا، ئۇ ۋاقتىدا ئۇنى ئۇلۇس دەۋلەت دەپ ھېساب قىلمايدۇ. ئافغانىستان ئىسلام جۇمھۇرىيىتى دېسە، ئۇ ۋاقتىدا بەلكى قوبۇل قىلىش مۇمكىن. چۈنكى بۇنداق دەۋلەتلەر بار. مىسالغا، سەئۇدى ئەرەبىستان، پادىشاھ، ئۇ بولىدۇ. ئەمما مەن ئەمىرلىكنى قۇرىمەن دەپ، ئاشۇ ئورتا چاغدىكى ئەمىرلىك چۈشەنچە بىلەن قۇرىمەن دېسە، ئۇ ۋاقتىدا قىيىن بولىدۇ. خەق سورايدۇ، بۇ ئەمىرلىك بولسا پادىشاھ نەدە دەپ. چۈنكى ئوسمانلىنىڭكى ۋاقتىدا ھەم خەلىپەمۇ ئوسمانلى پادىشاھ ئائىلىسىدىن ھەمدە ئۆزىمۇ پادىشاھ، شۇنىڭغا خەلىپە بولغاچقا، خەلىپەگە باغلىق بولغان ئەمىرلىكلەر بولىدۇ. ئۇنداقتا سەن ئۇلۇس دەۋلەتنىڭ تۈزۈمىگە قوبۇل قىلمىدىڭ دېگەن مانا چىقىدۇ. يالغۇزلا ئىسىمدە ئەمەس، سېنىڭكى دەۋلەت قۇرۇلمىسىنىڭكى سىستېمىنىڭ، ئەۋەت مەن دېگەن ئافغانىستان چېگرانىڭ ئىچىدىكى پۈتۈن مىللەتلەرنىڭكى ھەققىنى تەمسىل قىلالىغان تەقدىردە بەلكى سېنى قوبۇل قىلىشى مۇمكىن. ئەگەردە مۇشۇنداق بۆلۈنۈپ-بۆلۈنۈپ، يالغۇزلا تالىباننىڭ ياكى پەشتۇننىڭكى ھەققىنى قوغدايمەن دەيدىغان بولساڭ، ئۇ ۋاقتىدا سېنى ئۇلۇس دەۋلەت دەپ قوبۇل قىلالمايدۇ ۋە مۇشۇنداق قىلىدىغان بولسا، ئافغانىستانمۇ تىنچ بولالمايدۇ، مۇقىم بولالمايدۇ. بۇ خىتاي ھۆكۈمىتى تۇنجى بولۇپ تالىبان ئەگەر كابۇلدا بىر ھۆكۈمەت قۇرۇلسا، ئېتىراپ قىلىمىز دېدى، جاكارلىدى. نېمە ئۈچۈن خىتاي تۇنجى بولۇپ بۇ ئېتىراپنى ياكى باياناتنى ئېلان قىلدى؟ ئەسلىدە خىتاي بۇنى ئېنىق دېگىنى يوق ئەمدى. دېگىنى ئەمدى، تالىبان ھاكىمىيىتى ئەگەردە مۇشۇ، مۇشۇ، مۇشۇلارنى قىلسا، بىز ئۇنى تونۇيمىز. ھەمدە تالىبان مۇشۇ، بولۇپمۇ مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىدە ئاشۇنىڭغا چىڭ ئېسىلىۋالدى. ئەگەردە يەنىلا قوللاپ ئاشۇنداق قىلىدىغان بولسا، ئۇنى قوبۇل قىلمايمىز دېگەن گەپ. ئەگەردە تالىبان بىزنىڭكى تەلىپىمىزنى ماقۇل دېسە، تالىبان ھاكىمىيىتى يادا بۇ يېڭى قۇرۇلماقچى بولغان ھاكىمىيەتكە ئىقتىساد جەھەتتىن ياردەم قىلىمىز دەيدۇ. يەنى شەرتى بار، ئەمما شەرتنىڭ ئىچىدە سەن مۇشۇ شەرتنى قوبۇل قىلمىساڭ، مەن سېنى تونۇمايمەن دېگەن گەپ بار. ئەمما مەن سېنى تونۇيمەن دېگەن گەپ ئېنىق ئەمەس. مۈجمەل بىر ئىپادە بار. ئەمما خەلقئارا بولسۇن، ھەتتا تۈركىيە بولسۇن، مىسالغا تۈركىيەنىڭ ئانادولۇ ئاژانسىمۇ خىتاي تونۇيدىغان بولدى دېگەن چۈشەنچىنى، يەنى ئاشۇنداق چۈشىنىۋالغانلىقىنى ئىپادە قىلدى ئەمدى. ئەمما شۇ بىر ئېنىق، خىتاي مۇشۇ تالىبان ھاكىمىيىتى مۇشۇ ئافغانىستان ھاكىمىيىتىگە كېلىدىغانلىقىنى باشتىلا مۆلچەرلىگەنلىكىنى كۆرگىلى بولىدۇ. چۈنكى تېخى تالىبان تېخى ئىشىنى باشلىماي تۇرۇپلا، مۇشۇ تالىبان ھەيئىتىنى يۇقىرى بىر دەرىجىدە، نېمە، ۋاڭ يى قوبۇل قىلدى ئەمدى. دەرىجىسى يۇقىرى بولغاندىكىن ئۇنى بىر دىپلومات ھەيئىتى دەپ قوبۇل قىلدى. دېمەككى، خىتايلار باشتىلا سېنىڭ بىلەن مۇناسىۋەتلەرنى بىر تۈزۈۋالايلى، بىزنىڭكى تەلەپلىرىنى ماقۇل دېسەڭ، سېنىڭ تەلەپلىرىڭنىمۇ ماقۇل دەيمىز ۋە شۇنداقلا سېنى تونۇيمىز دېگەن بىر ئۇچۇرنىمۇ بەرگەن بولدى. بۇ 7-ئاينىڭ 28-دىكى ۋەقە. رۇسىيەگىمۇ بارغان چاغدىمۇ رۇسىيەگە ھەر قانداق بىر زىيان بەرمەيدىغانلىقىنى ۋە رۇسىيە بىلەن ياخشى ئۆتمەك ئىستىگەنلىكىنى ۋە رۇسىيەنىڭ تالىبان ھاكىمىيەتنى قوللاپ قېلىشىنى تەلەپ قىلدى. رۇسىيەمۇ ماقۇل دېدى. شۇنىڭغا بۇ، مىسالغا تۈنۈگۈندىن بېرى مۇشۇ ئۆتكۈنچى ھاكىمىيەت دەيلى، بۇ ھاكىمىيەت، رۇسىيە ۋە خىتاي بىزنى تونۇيدۇ دېگەن بىر گەپنى دەپ كېلىۋاتىدۇ. ئەسلىدە رەسمىي شەكىلدە تېخى خىتاي بولسۇن، رۇسىيە بولسۇن، تېخى بۇ ھاكىمىيەتنى تونۇغىنى يوق. بەلكى مۇشۇ دوھادىكى سۆھبەتتىن كېيىن تالىبان ھاكىمىيىتى بەزى قارارلارنى قوبۇل قىلغاندىن كېيىن، ياراتقان بىر ۋەزىيەتكە قاراپ بەلكى قوبۇل قىلىشى مۇمكىن. ئامېرىكىمۇ بەلكى قوبۇل قىلىپ قېلىشى مۇمكىن. تۈنۈگۈنمۇ ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى بلىنكېنمۇ ئەگەردە تالىبان مۇشۇ تېررورىزمدىن يىراق تۇرسا، مۇشۇ رادىكالىزم، ئىسلامىي رادىكالىزمدىن يىراق تۇرسا، مۇشۇ ئەۋەقى بىز دېگەن، ئوچۇق دېمىدى ئۇ گەپنى، ئۇلۇس دەۋلەتنىڭ مودېلىدا بولسا، يەنى خەلقنىڭكى تەڭ باراۋەرلىكى، مىللەتلەر ئارىسى تەڭ باراۋەر، دىنلارنىڭكى ئارىسىدا ھېلىقى ئۇرۇش جېدەل بولماسلىقى دېگەندەك، ئاشۇلارنى قوبۇل قىلغان تەقدىردە، ئامېرىكىمۇ مۇشۇ تالىبان ھاكىمىيىتىنى قوبۇل قىلىشنىڭ ئېھتىمالى بولغانلىقىنىمۇ دەپ ئۆتتى. شۇنىڭغا بۇ ھازىرقى مەسىلە تالىبان ھاكىمىيىتىنىڭ ئۆزىدە. ئەگەردە مۇشۇ مودېرن بىر دەۋلەت، مودېرن دېگىنىم ئەمدى زامانىۋى، ئەلۋەتتە مەن دېگەن ئۇلۇس دەۋلەتنىڭ مودېلىنى قوبۇل قىلىپ قالغان تەقدىردە، يالغۇزلا خىتاي ۋە رۇسىيە ئەمەس، بەلكى بەزى غەرب دەۋلەتلەرمۇ قوبۇل قىلىپ قېلىشى مۇمكىن. بەلكى ئەڭ باشتا مۇسۇلمان دەۋلەتلەر قوبۇل قىلىشى مۇمكىن. پاكىستاندەك، تۈركىيەدەك. ئەمدى قارايمىز ئەمدى تالىبان قانداق بىر باشقۇرۇش سىستېمىنى ۋە دەۋلەتنىڭكى ماھىيىتىنىڭ قانداق بولىدىغانلىقىنى، مەزمۇن، يەنى ئىچى، قۇرۇلما جەھەتتە قانداق بولىدىغانلىقىنى بۈگۈن ئېلان قىلغان چاغدا ئۇنىڭدىن كېيىن تېخىمۇ ئېنىق دېگىلى بولىدۇ. ئەمدى تالىبان بۇ مودېرن ئۇلۇس دۆلىتى بولۇش ئۈچۈن ھېلىقى قەدەملەرنى تاشلىيالمىدى، ئىسلاھات ئېلىپ بېرىشقا قىينالدى. نۇرغۇن مەسىلىلەرگە دۇچ كەلدى. مۇشۇنداق ئەھۋالدىمۇ يەنە خىتاي بىلەن مۇنداق بۇرۇنقىدەك ئوچۇق ئاشكارا بولمىسىمۇ، يوشۇرۇن ياكى بەزى جەھەتلەردە ھەمكارلىقىنى داۋاملاشتۇرىدىغۇ؟ شۇنداق. چۈنكى خىتاي ئافغانىستاندىمۇ مەنپەئەتلىرى بار، ئۆتكەنكى پروگراممىلاردىمۇ دېدۇق. ئۇ مەنپەئەتنى قولغا چۈشۈرۈش ئۈچۈن مۇشۇ ئافغانىستان ھۆكۈمىتى بىلەن، ھازىرقى مۇشۇ ئۆتكۈنچى ھۆكۈمىتى بىلەن مۇناسىۋەتنى ئۈزمەي تۇرۇپ داۋام قىلغانلىقىدىن كۆرگىلى بولىدۇ بۇنى. ھەمدە خىتاينىڭكى تاشقى سىياسىتىندە باشقا دەۋلەتلەرنىڭ تۈزۈمى دېموكراتىيە بولامدۇ ۋە مۇشۇ قىممەت قاراشتا ئىنسان ھەقلىرى ئۇقۇمى بولامدۇ، بولمامدۇ، ئۇنىڭغا قارىمايدۇ. دىكتاتور دەۋلەت بولامدۇ ياكى دېموكراتىك دەۋلەت بولامدۇ، ئۇنىڭغا قارىمايدۇ. شۇنىڭغا بۇ خىتايغا مەنپەئەتنى بېرەلەيدىغان ھاكىمىيەت بولسىلا، خىتاي ئۈچۈن نېمە، پەرق قىلمايدۇ ئەمدى. بۇ جەھەتمۇ نۇرغۇن دەۋلەتلەرنىڭ خىتاي بىلەن راھەت مۇناسىۋەت قۇرالىشىشىنىڭ سەۋەبىمۇ، بىر سەۋەبىمۇ مۇشۇ. غەربلىكلەر ئەمدى بىراز قىممەت قاراشلىرىغا ئەھمىيەت بەرگەچكە، كى مۇشۇ خىتاي بىلەن، رۇسىيە بىلەن بولغان يىرىكلىك مۇناسىۋىتىنىڭكى مۇھىم بىر سەۋەبىمۇ مۇشۇ قىممەت قاراشلىرىدىن تۆپەيلەندى. چۈنكى غەربنى غەربلىك قىلىۋاتقان مۇشۇ قىممەت قاراشتۇر. يەنى تېخنولوگىيە دەيمىز، ئىقتىساد دەيمىز، ھەممە مىللەتلەردە، دەۋلەتلەردە تىرىشىپ بىر يەرگە، يەنى قولغا چۈشۈرەلەيدۇ. ئەمما قىممەت قاراش دېگەن نەرسىنى ئەمدى ئۇ بىراز قىيىن. يەنى ئۇنى بەرپا قىلىش، ئۇنى ياساپ چىقىش ئۇنداق ئاسان نەرسە ئەمەس. بۇ جەھەتتىن دېگەندە يەنە ئافغانىستان ھۆكۈمىتى قانداق ھۆكۈمەت بولسا بولسۇن، يەنە مۇناسىۋەتنى قۇرىدۇ. ئافغانىستاندىكى بۇ ھاكىمىيەتتە مەيلى قانداق بىر ھاكىمىيەت بولسا بولسۇن، قىلىدىغان بىرىنچى ئىشى مۇقىملىقنى قوغداپ قېلىش. بۇ مۇقىملىقنى قوغداش ئۈچۈن رۇسىيەدەك، خىتايدەك دەۋلەتلەردىن قوراللار كېلىشى لازىم. بەزى ئاشۇ خەلقنى باستۇرىدىغان ساقچىلارنىڭ قولىغا بەرگەن توك، كالتەكلەر لازىم. ئۇنىڭ، ئۇلارنى قىيىن قىستاققا تۇتىدىغان بەزى ئەسۋابلار لازىم. بۇ خىتايدا كۆپ بار. شۇنىڭغا بۇ خىتاي بىلەن مۇناسىۋىتىنى داۋام قىلىدۇ. ئەڭ مۇھىمى بولغان ئىقتىساد. چۈنكى ئافغانىستانغا بىر مەبلەغ سالمىغۇچە ئافغانىستان بىر سانائىيلىشىش ۋە تەرەققىياتى بولۇش بەك قىيىن. نۇرغۇن قىيىن ئەھۋاللار، سەۋەبلەرنى، ئەھۋاللارنى دېيەلەيمىز. شۇنىڭغا ھەر ئىككى تەرەپ بىر-بىرسىگە بولغان بىر ئېھتىياج بار. بۇ ئېھتىياجدىن تۈپەيلى ئىككى تەرەپ مۇناسىۋەتلەر داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. يەنى ئورتاق مەنپەئەت بولغۇچە ئىككى تەرەپ مۇناسىۋەت داۋام قىلىدۇ، شۇنداقمۇ؟ شۇنداق. يەنى مەنپەئەتكە مۇناسىۋەتلىك. شۇ. مۇناسىۋەتلەرنىڭ، خەلقئارا مۇناسىۋەتلەرنىڭكى بىر ئاساسىي بىر روھى، روھ مەنپەئەت بىرلىكىدۇر. شۇنىڭغا ھېچبىر زامان مەڭگۈلۈك دوست يوق، ھېچبىر زامان مەڭگۈلۈك دۈشمەن يوق. ئاشۇ مەنپەئەت توغرا كېلىپ قالسا، دۈشمەن دوست بولىدۇ، توغرا كېلىپ قالمىسا، دوستمۇ دۈشمەن بولالايدۇ. شۇنىڭغا قارشىلىقلار بىر-بىرسىگە مەنپەئەت بېرەلىسە، مۇناسىۋەت داۋام قىلىدۇ. بۇ جەھەتتىن دېگەن چاغدا ما كىشىلەر بىلەن بولغان مۇناسىۋەتكە ئوخشىمايدۇ. كىشىلەردە مۇناسىۋەتلەردە بەلكى مەنپەئەتكىمۇ قارىماسلىق لازىم. قارىمايدۇ بەلكى. چۈنكى باشقا ئەخلاقىي تەرىپىمۇ بار. شۇنىڭغا بۇ ئەخلاقىي تەرىپى، ئىنسانلىق تەرىپى، ئىنسانىي تەرىپى بولغاچقا، بەزەن دوست بولسا ئاخىرغىچە بۇ دوستلۇقنى داۋام قىلالايدۇ. ئەمما دەۋلەت ئاخىرغىچە قىلىشى بىراز قىيىن. مىسالغا دەيلى، خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغاندىن ھەمەن مۇشۇ سوۋېتلەر بىلەن يېقىن مۇناسىۋەتنى قۇردى. ئەڭ يېقىن مۇناسىۋەت. ئوخشاش ئىدېئولوگىيەسى بار. بولۇپمۇ ئۇ ئىدېئولوگىيە سوۋېتلەردىن كەلگەن ئىدى خىتايغا. ئەمما ئۇلارنىڭكى ئاشۇنچىلىك ئېسىل مۇناسىۋىتى ئاران 10 يىل داۋام قىلدى. يەنى ھازىرغىچە تېخى بۇرۇنقى ئاشۇ 10 يىلچىلىك بىر مۇناسىۋىتى يوق ھازىر رۇسىيە بىلەن. ئەنگلىيە بىلەن ماۋۇ ئامېرىكىمۇ يېقىن بىر مۇناسىۋىتى بار. نۇرغۇن ئوخشاشلىقلار كۆپ بار بۇلارنىڭ ئارىسىدا. ئەمما بەزەندە ئوخشىمايدىغان مەنپەئەتلەر تۈپەيلى مۇناسىۋەتلەرمۇ يىرىك بولۇپ قالغان ئەھۋاللارمۇ باردى. ھازىرقى بورىس جانسوندىن ئەۋۋەلكى ئەنگلىيە ھۆكۈمىتى ئامېرىكا بىلەن ئۇنچىلىك يۇقىرى سەۋىيەدە، چوڭقۇر سەۋىيەدە بىر نېمە يوقتى، مۇناسىۋەت يوقتى. ھازىر ئەمدى مەنپەئەتلەر ئوخشاشلىشىشقا باشلىغاندىن كېيىن ئىككى دەۋلەت تېخىمۇ يېقىن مۇناسىۋەت بىلەن ھەرىكەت قىلىۋاتىدۇ. ئەتىگۈن مىسالغا مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇستىكى مەنپەئەتلەر، غەرب دەۋلەتلەرنىڭكى بۇ رايوندىكى مەنپەئەتلەر ئورتاقلاشقانسېرى بۇ دەۋلەتلەر مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسدا گېرمانىيە، فرانسىيە، ئەنگلىيە، ئامېرىكا، بۇلار بۇ رايوندا بىر ئىتتىپاق قۇرالايدۇ. بۇ مىسالغا مۇشۇ 19-ئەسىرلەردىمۇ فرانسىيە، ئىتالىيە، ماۋۇ شىۋېتسىيە، ژاپونىيە، ئامېرىكا ھەممىسى ئاسىيا تىنچ ئوكيانۇسدا مانچۇر ئىمپېرىيەسىنى قورشىۋالغان. بۇلار ئۆزىنىڭكى رايونلىرىدا بىر-بىرسى بىلەن دۈشمەن. ئەمما ئاشۇ رايوندا بىر-بىرسى بىلەن دوست. نېمە دېگەندە يەنە ئاشۇ مەنپەئەت. شۇنىڭغا تالىبان ھاكىمىيىتى خىتايغا مەنپەئەت بېرەلىسە، خىتايمۇ ئافغانىستاندىكى بۇ تالىبان ھاكىمىيىتىگە مەنپەئەت بېرىدۇ. شۇ مەنپەئەتتىن تۈپەيلى ئىككى تەرەپ ئەمدى مۇناسىۋىتى يېقىنلىشىپ ماڭىدۇ. تاكى بۇ ئەھۋالنىڭ ئۆزگىرىشى. مىسالغا، تالىبان ھاكىمىيىتىمۇ خىتاي ئەمەس، غەرب دەۋلەتلەر بىلەن يېقىنلىشىش ۋە شۇنداقلا غەربتىن كېلىدىغان ئىقتىسادىي، تېخنولوگىيە جەھەتتىكى دەستەكلەر كۆپەيسە، يەنى بەلكى غەرب بىلەن يېقىنلىشىدۇ. ۋاقتىدا خىتاي بىلەن بولغان ھېلىقى مەنپەئەت مۇناسىۋىتى ئاجىزلايدۇ. بۇ ۋاقتىدا باشقا بىر نېمىلەر، ئەھۋاللار ئوتتۇرىغا چىقىدۇ. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا تالىبان ۋە تالىباننىڭكى باشقا دۆلەتلەر بىلەن مۇناسىۋەت قۇرۇش ئۇرۇنۇشلىرى ھەققىدە مۇھاكىمە ئېلىپ باردۇق. ئەركىن مۇئەللىم، سىزگىمۇ كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.